ڪنهن ملڪ جو بادشاهه، بادشاهه جو وزير، ٻئي ڄڻا گهوڙي تي چڙهي ڳوٺ جو ۽ بادشاهي جو سير ڪرڻ جي حساب سان ائين ٻئي نڪتا. هاڻ بادشاهه ۽ وزير ٻئي اچن پيا ڪچهري ڪندا ڪندا. هاڻ جڏهن ٻئي ڄڻا اچن پيا ڪچهري ڪندي ڪندي ته وزير ڏٺو ٻني ۾ آبادي ۾ هاري ڪم پئي ڪيو. هاري ۽ هاري جي زال ڪم پئي ڪيو. وزير جو چيو بادشاهه کي. وزير ڏٺو بادشاهه کي چوڻ لڳو ته بادشاهه سلامت هن زال مڙسن جي ڪيڏي نه محبت آهي. ڪيئن گڏجو ڪم ڪن پيا، پنهنجو پيٽ پالين پيا. بادشاهه چوڻ لڳو ته هائو بلڪل ٻنهين جي محبت پڪي. وري اڳيان هلندا رهيا، هلندا رهيا، اڳيان جو کڻي ڏسن ته ٻه زال مڙس وڃن پيا، مٿي تي گاهه جي ڀري هجي. وزير جو ڏٺو، بادشاهه به ڏٺو، جيڪا مٿي تي ڀري هئي، سا زال جي مٿي تي ڀري هئي. اڳيان وري مڙس ان جي مٿي جي معنيٰ ڀري اتان لاهي ۽ پاڻ پنهنجي مٿي تي رکي. وزير جو اهو لقاء ڏٺو، وزير چوڻ لڳو ته بادشاهه ڏس هنن جي به محبت ڪيڏي نه ڀلي آهي، زال مڙس ٻئي ڄڻا وڃن پيا، گاهه جي ڀري هنن جي مٿي تي واري واري تان کڻندا وڃن. بادشاهه چوڻ لڳو ته بلڪل محبت هنن جي آهي. وري جو اڳيان کڻي وڃن، اڳيان به هڪڙو جوڙو وري هنن اهو ڏٺو زال مڙسن جو، اهي به ڪم ڪار پيا ڪن انهي حساب سان پنهنجي حساب سان. وزير وري بادشاهه کي چوڻ لڳو ته بادشاهه سلامت هنن جي به محبت ڀلي زال مڙسن جي ڪم ڪار گڏ ڪن پيا بادشاهه چوڻ لڳو ته هائو. ته اتي بادشاهه چوڻ لڳو وزير کي ته وزير بلڪل تنهنجي ڳالهه ته صحيح اهي جيڪي به جوڙا تو ڏٺا گڏ ڪم ڪار ڪن پيا محبتون هنن ۾ آهن الله ڪري محبتون قائم رهن زال مڙسن ۾ پر مسئلو هڪڙو آهي ڪٿي ته عورتون اهڙيون آهن جنهن کي پئسي جو نشو هوندو آهي، هنن کي ملڪيت پئسو کپي ۽ ڪٿي ته ڪي اهڙيون مايون آهن جيڪي مڙسن تي ڪک به نٿيون سهن ۽ انهن جو ساٿ به ڏين ٿيون، ڪي جوڙا اهڙا به آهن. ته هتي وزير جڏهن بادشاهه جي ڳالهه ٻڌي ته وزير چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت ڳالهه تنهنجي بلڪل لکن جي، بلڪل ڪروڙن جي، پر هاڻي ان عورت کي ڪيئن سڃاڻجي ته هيء عورت پئسي جو نشو هن کي آهي، ملڪيت جو نشو هن کي آهي جا يا محبت پڪي آهي. اها خبر چار ڪيئن وٺجي؟ مثال جي ڳالهه جي اگر ماڻهو ڪو شادي ڪري اچي ته ان زال جي خبر ڪيئن پوي؟ هاڻي هڪڙي ڳالهه ته جي اگر پئسو وغيره هجي تڏهن به زال خوش جي اگر پئسو وغيره نه هوندو آهي تڏهن به زال خوش هوندي پر اهڙي عورت جي سڃاڻپ ڪيئن ڪجي؟ بادشاهه چوڻ لڳو وزير کي ته وزير تون منهنجو وزير ۽ اهي سوال تون مون سان ٿو ڪرين. توکي ته خبر هجڻ کپي، عورت جي پرک رکندو وڃ. عورت جي ڇا پر هر ماڻهو جي پرک رکندو وڃ. خبر چار وٺندو وڃ، آسان آهي. وزير چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت جيڪر آسان آهي ته پوء تنهنجي لاء، مون کي ته ڳالهه سمجهه ۾ نٿي اچي. بادشاهه چوڻ لڳو ته چلو ٺيڪ اهي، توکي آئون ٻڌائيندس، عورت ملڪيت تي مري ٿي، پئسي تي مري ٿي يا ائين ئي سچي محبت آهي، توکي آئون وقت جي حساب سان ٻڌائيندس، چي ها، چي ها. بادشاهه ۽ وزير ابا هاڻي ٻئي نڪري پيا. آيا پنهنجي محل ۾، بادشاهه جيئن آيو اندر، وزير به گڏ ساڻ هجي. راڻي جو ابا بادشاهه جي زال آئي، چوڻ لڳي بادشاهه کي ته بادشاهه سلامت پڄي وين، گهمي ڦري آئين. تون جيڪو آهي سو فلاڻي مائي ڏانهن وڃين ٿو، ڍينگڙي مائي ڏانهن وڃين ٿو ۽ مايون تنهنجي محل ۾ اچن ٿيون، انهن کي تون هر شيء ڏين ٿو. اها ڳالهه مون کي تنهنجي وڻي ڪونه ٿي. ايترو ڪجهه بادشاهه کي برو ڀلو چئي ۽ وري هلي وئي. وزير جو اهو لقاء ڏٺو، وزير ته نه ڪڇيو. ٻئي ڏينهن وري وزير آيو بادشاهه وٽ. وري جو راڻي آئي، بادشاهه کي وري به اهو چوڻ لڳي ته بادشاهه سلامت، فلاڻي مائي ڏانهن وڃين ٿو، راتن جو دير دير سان اچين ٿو، ڏينهن جو دير دير سان اچين ٿو، فلاڻيون فلاڻيون مايون تو وٽ اچن ٿيون، ڍينگڙو فلاڻو هين هون. معنيٰ ٻي عورت، معنيٰ اها راڻي سهي نه، برداشت نه ڪري. اگر ڪا مائي اچي ڏانهن نه تڏهن به راڻي کي باهه لڳيو وڃي. بادشاهه کي کڻي جو ائين چيائين. وزير اهو سڄو لقاء ڏٺو، راڻي ايترو چيو، هليو وڃي. وزير نه ڪڇيو. ٽي ڏينهن وري اها ساڳي، معنيٰ راڻي جو ڪم اهو روز هجي، بادشاهه ڪڇي ئي نه، راڻي ايترو ڪجهه چيو، هليو وڃي. وزير جو اهو ڏٺو ته چوڻ لڳو ته اڙي هي ڇا آهي، ڪهڙو مسئلو آهي، بادشاهه سان ڪهڙو ويڌن آهي، راڻي ههڙا حال ڪريو وڃي. ڀڻيا ماڻهن جون محبتون ڏٺيون سين، زال مڙسن جو اسين ڏسي آياسين، پر بادشاهه سان وڏو مسئلو لڳو پيو آهي، بادشاهه کي بادشاهه جي زال راڻي ڀانئي ڪونه ٿي پيو، محبت هن جي آهي ڪونه، اها ڪهڙي محبت آهي؟ ٿوري گهڻي ڳالهه تي هيڏانهن هوڏانهن بادشاهه کي چيائين، بادشاهه ته اهڙو ماڻهو آهي ڪونه، سڄو ڏينهن گڏ ته آئون هن بادشاهه سان آهيان، وزير اهو سوچي پيو. هاڻي وزير وري به بادشاهه کي نه چيو، خيرن جو اهو ڏينهن گذري ويو، ٻئي ڏينهن صبح جو سويري وري به وزير آيو، هاڻي وزير ايندو هو، وزير بادشاهه کي اهو سڀ جيڪو ڏسندي ۽ جيڪو راڻي ان سان ڪيو ويندي هئي قهر، چوڻ لڳو ته بادشاهه کان انهي ڳالهه جي باري ۾ پڇا ڪجي پر هاڻي محل ۾ ڪيئن پڇا ڪجي، راڻي صاحبه آهي. وري ابا بادشاهه ۽ وزير نڪري پيا سير سير جي حساب سان گهمڻ ڦرڻ ڳوٺ هي هو بادشاهي. اتي وزير چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت ڳالهه ٻڌ ناراض ڪونه ٿيندين؟ چي ناراض آئون ڪونه ٿيندس. چي بادشاهه آهين پر پوء متان ناراض ٿين پوين ڳالهه تنهنجي گهرجي جي پڇا ٿو ڪريان. چي نه بابا ناراض آئون ڪونه ٿيندس جيڪو به پڇا ڪرڻي هجي کڻي مون کان پڇا ڪر. چي پڇا اها آئون ڪريان ٿو جو جيڏي ڪيڏي مهل مون ڏٺو آهي ته راڻي اچي ٿي هي حال توسان ڪريو وڃي ۽ تون بادشاهه سلامت ڪڇين به ڪونه ٿو، تنهنجي زال جي ڀيڻ راڻي جي محبت ٺپ توسان آهي ڪونه ويو. بادشاهه چوڻ لڳو ته نه بابا اهڙي ڳالهه ڪونهي، چي اهڙي ڳالهه ڪيئن ڪونهي؟ مون ته ٻه ٽي دفعا ڏٺو آهي جيڏي مهل آئون اچان ٿو راڻي صاحبان اچي ٿي توهان کي گهٽ وڌ ڳالهايو وڃي حالانڪه توهان اهڙا ماڻهو ئي ڪونه آهيو ۽ محل ۾ تون جيڏي مهل ويٺو آهين ڪرين ٿو جيڪر ڪو مايون وغيره اچن ٿيون هيڏانهن هوڏانهن تڏهن به توکان خير خيرات وٺڻ ۽ ڪو اڀرو سڀرو ڪم هيڏانهن هوڏانهن انهي حساب سان اچن ٿيون آئون ته توسان گڏ آهيان پر پوء به راڻي جيڪو ته توتي ايڏا شڪ گمان ڪري ٿي اها ته محبت آهي ڪونه اها توکي ته ڀائي ڪونه ٿي بادشاهه سلامت پاڻ جيڪي جوڙا ڏٺا اٿئي انهن جي محبت ڏس ڪيئن وئي هيڏانهن هوڏانهن ۽ توهان کي ته صفا معنيٰ راڻي پڇي ئي ڪونه ٿي. بادشاهه چوڻ لڳو ته بابا اهڙي ڳالهه ڪونهي ڳالهه کي سمجهڻ جي ڪوشش ڪر، هاڻي توکي آئون ٻڌايان ٿو، هاڻي توکي خبر پوندي ته آخر عورت کي پئسي جو نشو هوندو آهي، ڪيئن، ڇا آهي، ملڪيت هيڏانهن هوڏانهن، توکي سڀ ڪجهه سمجهايان ٿو. وزير چوڻ لڳو ته بادشاهه سلامت پوء مون کي سمجهايو ڀلا، آئون به ڏسان ته سهي. جنهن حساب سان آئون ڏسان پيو انهي حساب سان ڀيڻا ٽڪي جي عزت به توهان جي ڪونهي، ناراض نه ٿجو. بادشاهه چوڻ لڳو ته نه اهڙي ڳالهه ڪونهي. هاڻي بادشاهه چوڻ لڳو وزير کي ته وزير دراصل ڳالهه اها آهي راڻي جي محبت مون سان تمام جام آهي. راڻي مون کي جيڪو به ڪجهه چوندي آهي ته ان جو مطلب اهو آهي ته راڻي مون تي ڪک به نٿي سهي. راڻي ڪيئن ٿي چاهي ته ڪا ٻي مائي مون سان گڏ هجي، مون سان ڳالهائي، مون سان ڪري ته ان جون آئون ٽنگون نه ڀڃان. راڻي جي سوچ اها آهي. راڻي جي محبت تمام مون سان جام آهي. جيڪر راڻي کي ملڪيت سان، دولت سان پيار هجي ها ته ڪڏهن ڪو مون کي ڇڏي وڃي ها. چي اهو وري ڪيئن؟ وزير پڇا ڪرڻ لڳو. بادشاهه سلامت چوڻ لڳو ته راڻي جيڪا منهنجي زال آهي، اها ڪنهن بادشاهه جي ڌيء هئي. ڌيء هئي نه پر ڌيء آهي. بادشاهه جي ڌيء آهي. پئسو وغيره تمام جام. بادشاهي جڏهن هن جي هٿ ۾ ته هر شيء. هاڻي هن مون سان شادي ڪئي تڏهن منهنجي بادشاهي ڪونه هئي. ٺيڪ ٺاڪ پئسو مون وٽ هو پر قدرت خدا جي جو ڏکيو وقت مون تي اچي هليو. برو وقت مون تي اچي هليو، مون وٽ ڪا شيء نه رهيو، ڪجهه به نه رهيو. جي اگر منهنجي زال کي جي منهنجي پئسي سان منهنجي ملڪيت سان محبت هجي ها ته مون کي ان ٽيم تي ڇڏي وڃي هلي ها پر هن مون منهنجان هٿ نه ڪڍيو مون کي هن نه ڇڏيو ڏکي ٽيم به هن منهنجو ساٿ ڏنو هن کي ملڪيت سان دولت سان پيار ڪونهي مون سان ئي پيار محبت آهي تڏهن ته جيڪو اڳي کان وٺي ائين چوندي اچي پئي هيستائين چوندي اچي پوء ته الله وريو مون کي بادشاهي تخت ملي هليو بادشاهيون هلايان پيو جيڪو ماڻهو ڏکي وقت ۾ ڏي ساٿ ماڻهو جو ته پوء اهو ماڻهو ته معنيٰ ڀائي ٿو نه، معنيٰ هن کي ملڪيت جي ڪونه هئي نه، اها هئي ڳالهه ملڪيت جي، جي اگر ملڪيت ان ٽيم تي مون وٽ ڪونه هئي، مون کي ڇڏي وڃي ها، پر مون کي هن نه ڇڏيو. وزير جي اها ڳالهه ٻڌي چي ڀيڻا واهه جو ڪم آهي، چي پوء منهنجي زال ته مون سان ائين ڪري ئي ڪونه ٿي، آئون جيڏي مهل وڃان آڌي، سومهاڻي، هيڏانهن هوڏانهن جيڏي مهل به وڃان ٿو، منهنجي زال ته ڀيڻا پڇا ئي منهنجي ڪونه ٿي ڪري. ستي پئي آهي جيڏي مهل وڃان ڪيڏي مهل ڪٿي ته ڪيڏي مهل ڪٿي ته مون کان ائين ڪونه ٿي چوي ته ڇا آهي ڪيئن ڇا آهي ڇو آهي. ته هتي بادشاهه چوڻ لڳو وزير کي ته وزير پوء ڳالهه وٺ انهي کي. چي اهو وري ڪيئن؟ چي پوء تنهنجي زال کي توسان پيار آهي ئي ڪونه توسان محبت آهي ڪونه هن کي پوء محبت آهي تنهنجي پئسي سان. چي بادشاهه سلامت اهو وري ڪيئن؟ چي ڪيئن وري ڪيئن؟ چي پوء آئون ڇا ڪريان؟ چي آزمائي ڏسين ته. چي ڪيئن آزمايان؟ چي بابا هن کي آزمائي ڏس هاڻي توکي طريقيڪار ٻڌايان ٿو ائين وڃي ڪر چي ائين ڪريان چي ها ائين ڪر بادشاهه ڪو هن کي ڪن ۾ سڀ سمجهائي ڇڏيو هي ابا هاڻي اتان جو وزير اتان نڪتو بادشاهي منجهان ڪپڙا جيڪي هن وٽ هئا پوشاڪ جيڪا هئي وزيرن واري اها هن لاٿي اڀرا سڀرا معنيٰ اڀرا سڀرا ڪپڙا پائي ۽ هي اتان نڪتو وزير هاڻي پنهنجي زال جي آزمائش پيو وٺي ٿڪ ڪئين ابا پنهنجي گهر مائي جو وزير واري زال جو ڏٺو چوڻ لڳي وزير کي ته وزير ڏي خبر، پراڻا ڪپڙا پائي آيو آهين، خير آهي توسان، پوشاڪ تنهنجي قيمتي ڪيڏانهن وئي وزيرن واري؟ ته اتي مائي چوڻ ته اتي وزير چوڻ لڳو مائي کي ته دراصل ڳالهه اها آهي جو بادشاهه مون کي وزير واري سيٽ تان لاهي ڇڏيو، نوڪري مان مون کي ڪڍي ڇڏيائين، هاڻي مون وٽ ڪجهه نه رهيو. مائي جڏهن اها ڳالهه ٻڌي، مائي ته ڪڇي ڪونه چي اهو وري ڪيئن ٿي ويو؟ چي ڪيئن وري ڪيئن بس ٿي ويو بادشاهه بادشاهه آهي ڪڍي ڇڏيائين مون کي. مائي انهي مهل ته ڪونه ڪڇي. هاڻ هي امتحان هڪڙو آزمائش پيو وٺي مائي جي. هاڻي ڏسي پيو ته مائي مون سان محبت ڪري ٿي يا ڪونه ٿي ڪري. ملڪيت سان پيار آهي يا مون سان پيار آهي. مائي نه ڪڇي، هي ته سمهي رهيو. رات جو جڏهن اچي اهڙو ٽيم ٿيو. مائي ابا ڇا ڪيو؟ مائي سوچيو ته هاڻي هي ته سڃو ٿي هليو، هن وٽ ته ڪا شيء ڪونهي، جيڪا ملڪيت آهي کڻان. مائي کي محبت هئا پئسي سان. جيڪا به ملڪيت ڪئي هئي معنيٰ اهو کڻي ڪري ڏانهن نه، حالانڪه انهي بادشاهه جي خزاني جا نقشا وزير وٽ هئا، اهي به کنيائين. کنئي ۽ دولت کڻي ابا ٿي رواني. هن کي ڇڏي ڏني. هاڻي مائي جو اتان نڪتي، مائي سوچيو ته فلاڻي هنڌ هڪڙو چور آهي، وڏو چور آهي. خزانا مون وٽ پيا آهن. ملڪيت سان مون کي تمام جام محبت آهي. منهنجو مڙس ته هاڻي وزير آهي ڪونه. وڃان ان وٽ ۽ ان کي چوان ته وڃي اهو ڌاڙو هڻي. نقشا پيا آهن خزاني وارا. ڌاڙو جڏهن هڻي ايندو، ملڪيت تمام جام ٿي ويندي. ڪندس انهي سان شادي. مائي ابا اها سوچ ڪئي، ان کي پئسي سان محبت هجي. وزير ته ستو پيو هجي. مائي ابا اتان نڪتي، ٺڪ سلامت آئي اچي انهي علائقي ۾ جتي چور ويٺو هجي. چور ويٺو هجي، آئي چور وٽ، چور پڇا ڪرڻ لڳو ته مائي ڏي خبر ڪير آهين، هتي آئي آهين؟ هن به کڻي سڄي ڳالهه ڪري مائي ٻڌائي ته چي آئون فلاڻي وزير جي زال آهيان، چي ڇڏي نه، چي پوء هاڻي؟ چي هاڻي اهو آهي جو نقشا آئون کڻي آئي آهيان، بادشاهي محل ۾ جيڪو خزانو آهي، بادشاهي خزانو آهي سو تون وڃي ڦر ڪري آ. آئون به توسان گڏ هلندس، اهو پاڻ ڦر ڪنداسين، اهو تون خزانو کڻي اچ. خزانو کڻي آ، پوء توسان آئون ڪندس شادي. پوء پاڻ پنهنجي عيش و آرام سان زندگي گذارينداسين. چور جڏهن ڏٺو چي مڙيا واهه جو ڪم ٿي ويو، هون ته هتي هتي ڌاڙا هڻڻا پون ٿا، يڪو بادشاهي خزانو جيڪر هٿ ۾ چڙهي ويو ته هي بادشاهي ڇڏي ڪٿي ڀڄي اينداسين، مائي به ملي به شادي ڪري ڇڏندس. مائي ابا هاڻي چالاڪ زال واهه جي بڻيا ڪئين. مائي چوڻ لڳي ته، چلو ٺيڪ هي آئون توسان ٻڌل آهيان. چور چوڻ لڳو ته، آئون توسان ٻڌل آهيان. چيائين هاڻي پاڻ فلاڻي ڏينهن تي هلنداسين. خيرن جو جڏهن اچي صبح ٿيو، وزير جو ڏسي ته وزير واري زال هجي ئي نه. وزير هتي هتي ڳولا ڪئي هيڏانهن هوڏانهن زال جو اتو نه پتو. چوڻ لڳو ته الائي ڪيڏانهن ويلي، ڏٺين ته گهڻا پئسا به نه هجن. ڏٺين ته ڀيڻا نقشا به نه هجن خزاني وارا، ڪا شيء نه هجي. وزير کي پڪ پئجي وئي ڀيڻا واهه جو ڪم ٿي ويو. مائي کي محبت ڀانئيندو هئي به دولت سان، پئسي سان، پئسي جو هن کي نشو. هي سڀ ٽپڙ کڻي وئي پر مسئلو اهو جو بادشاهه جي خزاني وارا جيڪي نقشا وغيره اها به کڻي وئي. چي ٻيو ڪجهه ڪونه وڃي بادشاهه سان ڳالهه ڪريان، حال احوال ڪيان، مون ته ورتي هتي آزمائش پر مائي جي خبر پئجي وئي هلي ۽ انهي منهنجي زال کي ته ڀيڻا پئسي سان محبت هئي، ملڪيت سان مون سان ته هئي ڪونه. اتان جو نڪتو ٺڪ سلام اچي بادشاهه جي دربار ۾ اچي پڳو. بادشاهه پڇا ڪرڻ لڳو ته ڏي خبر وزير صفا سهڪندو سهڪندو بي حال ٿي اچي لٿو آهين. چي بادشاهه سلامت اها ڳالهه ئي نه پڇا ڪر. چي پوء به کڻي ڳالهه ڪر ته سهي. بادشاهه کي کڻي اوان وزير سڄي ڳالهه ڪري ٻڌائين چي هي مسئلو هيئن ٿي ويو. چي نه نه چي واقعي. چي پوء گهر منجهان ڇا ڇا کنئين؟ چي گهر منجهان هڪڙو ته کنئين پئسو جيڪو به هو اهو کنيائين ۽ ٻيو جيڪو پنهنجا بادشاهي خزاني جا نقشا تو مون کي ڏنا آهن. چي هائو چي هڪڙا ته کڻي ويئي اهي. بادشاهه جو جڏهن اهو ٻڌو چي پوء واهه جو ڪم ٿي ويو، نقشا جڏهن اها کڻي وئي آهي ته پوء ڪرائيندي يا چوري، لڳي ائين ٿو چوري ڪرائي يا ڪجهه نه ڪجهه ڪرائيندي، هاڻي پاڻ کي پهرو تمام سخت ڪرڻو پوندو بادشاهي خزاني تي نه ته ڪجهه به ٿي سگهي ٿو، نقشا جڏهن هن کنيا آهن ته پوء اها ڪٿي ٿي ڇڏي، هن کي ته ملڪيت ۽ پئسي سان پيار ۽ محبت آهي، لازمي جيڪي نقشا کنيا آهن ڪجهه نه ڪجهه ته لازمي ڪندي، جيڪو تو مڙس کي ڇڏي وئي آهي دولت سان پئسي سان محبت آهي سو اها ڪٿي ٿي ڇڏي. چي پوء هاڻي جي هاڻي بس اهو وزير چوڻ لڳو ته سخت بادشاهه چوڻ لڳو وزير کي ته سخت پهرو ڪرڻو پوندو. چي هاڻي پهرو اهڙو ڪريو جو معنيٰ لڪي ويهو، خزاني جي چوڌاري لڪي ويهو پر ظاهر نه ٿيو جڏهن ڪجهه ٿئي ته پوء پڪڙجو. چي ها چي ها. هنن ابا هاڻي ڇا ڪيو جو جيڪي به سپاهي وغيره هئا سڀ معنيٰ سخت پهرو ڪري ڪو هتان ڪو هتان ابا ڦري بيهي رهيا. هاڻي ڦري جڏهن بيهي رهيا هوڏانهن هنن وارو پروگرام ٿيو سائين هاڻي چور هڪڙو ٻه ساٿي ٻيو هجي ۽ اها مائي وزير واري زال. هاڻي ان کي ته خبر ناهي ته ڪو اها وزير ۽ بادشاهه جي چال هئي ڪا هن کان آزمائش هئي ۽ هتي ڪو سخت پهرو لڳو پيو. هو ته ائين پنهنجي حساب سان خزانو لٽڻ آيا. جيئن آيا اچي خزاني جي ويجهو اچي پڳا. ابا اهي همراهه سڀ سپاهي بادشاهه وارا هن کي ڦري آيا. ڦري آيا جو ابا هنن دير ئي ڪونه ڪيو. چور کي چور جا ساٿي آيا انهن کي ماري وڌون. وزير به اچي اتي پڳو، بادشاهه به اچي اتي پڳو. چور جڏهن مري ويو، مائي ڏٺو ته ڀيڻا هي واهه جو ڪم ٿي ويو، سپاهي ڪو اڳ ۾ ويٺل هئا، مائي صفا وائڙي ٿي وئي، مائي جي هوا هوا ئي نڪري وئي. مائي جو ڏٺو وزير کي ڏٺو جو بادشاهه کي. مائي چوڻ لڳي وزير کي ته اڙي تون هتي هني محل ۾ ويٺو آهين، توکي ته بادشاهه نوڪري منجهان ڪڍي ڇڏيو هو نه. چي بادشاهه مون کي نوڪري منجهان ڪونه ڪڍيو، اهو هڪڙو امتحان هو جيڪو توکان مون ورتو ٿي، پر تون انهي امتحان مان فيل ٿي وئين. تنهنجي محبت صرف منهنجي پئسي سان هئي، توکي پئسي جو وڏو نشو هو، ملڪيت جو وڏو نشو هو. تنهنجي محبت مون سان هئي ڪونه، مون ۽ بادشاهه اهو پنهنجي حساب سان هڪڙي آزمائش هئي، مون آزمائش ڪئي تي، مون چيو ڏسان ته هاڻي منهنجي مائي ڪيتري قدر مون سان محبت ٿي ڪري. پر تو پنهنجو رنگ ڏيکاريو، تو پنهنجو اثرات ڇڏيا. سو تون نيٺ وڃي ويهه، ملڪيت به کنئي، دولت به کئي، خزانو به، خزاني وارا جيڪو نقشا هئا سي به کنيئي. وري وئين وڃي چور ڏانهن. چور سان ملي ڪري ۽ هتي آئين خزانو لٽڻ. ڀڻيا تون صفا بيڪار مائي آهين، ڪنهن نه ڪم جي. جيڪو توکي پئسي سان محبت آهي ڀڻيا توکي رشتن جو قدر ئي ڪونهي، مڙس جو قدر ئي ڪونهي. توکي ايڏو معنيٰ دولت ايڏي معنيٰ پئسو توکي معنيٰ پيارو آهي. مائي ابا هاڻي ايترو ڪجهه ٻڌو، مائي چوڻ لڳي ته مون کي معاف ڪر اچي وزير جي پيرين ڪري. وزير چوڻ لڳو ته ڪجهه به ڪونه ٿيندو، تون صفا ڪني ۽ بيڪار آهين، توکي سزا ملندي. ابا هاڻي انهي مهل وزير چيو بادشاهه کي ته بادشاهه سلامت زال بلڪل منهنجي آهي پر هن ڪم تمام غلط ڪيو، سو غلط ڪم ڪرڻ واري کي سزا بلڪل ملندي، مون کي ڇڏي ڪري وڃي چور سان ملي چور سان گڏ شامل ٿي خزانو تي لٽين. هن کي بادشاهه سلامت سزا ڏيو، عمر قيد جي لاء قيد ڪريو، جيڪا توهان سزا ڏيو هن کي ڏيو، منهنجي موڪل آهي توهان کي. بادشاهه به هاڻي ڏهه سال جي لاء انهي مائي کي قيد ڪرائي ڇڏيو. مائي ٿي وئي قيد، مائي گهڻي گهوڙا گهوڙا ڪئي پر اصل وزير هڪ به نه ٻڌي. هاڻي هڪڙو ڏينهن اچي گذريو، ٻه ڏينهن گذريا، بادشاهه پڇا ڪرڻ لڳو وزير کي ته وزير ڏي خبر، چي بادشاهه سلامت ڳالهه تنهنجي لکن جي ڪروڙن جي تو جيڪو چيو تو صحيح چيو، جيڪا مائي ٿوري گهڻي ڳالهه تي فڪر ڪندي آهي، هين تون هين تون هون سا ان جي سچي محبت هوندي آهي. باقي نيٺ مون کي منهنجي زال جي خبر پئجي، منهنجي زال کي ته محبت هئي منهنجي دولت سان، هن کي پئسي جو نشو، سو هن کي هئي محبت پئسي سان جيڪو پنهنجو هن اصولي رنگ ڏيکاريو ته بادشاهه چوڻ لڳو ته بابا هاڻي ائين ئي هوندو آهي. پنجي اڱوريون ته برابر ناهن پر بهرحال ڪٿي عورتون ڪٿي مايون تمام ڀليون آهن، ڀلي مڙس وٽ ڪهڙو به ڏک هجي ڇا به هجي پر ساٿ نه ڇڏينديون آهن. ڪي مايون اهڙيون آهن جڏهن مڙس وٽ پئسو ختم ٿيو وڃي، ڏک تڪليف پريشاني اچيو وڃي ته ان انهي رستي تي معنيٰ اڌ منجهه اهو مايون هليون وڃن پنهنجي مڙسن کي ڇڏيو. ڀليان هڪڙو ساٿ هوندو آهي جيڪو ماڻهو نڀائيندو آهي. هڪڙي دفعا جيڪر ساٿ ماڻهو سان نڀايو ته شادي ٿي وئي ته ان سان مرڻ تائين اهو ساٿ نڀائڻو پوء ڏک هجن سک هجن سڀ سر تي آهن. سو اهو ڪم ائين هوندو آهي. سو وزير چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت ڳالهه توهان جي ڀلي آهي توهان معنيٰ ڀلي ڳالهه ڪئي آهي توهان. سو دوستو اميد آهي ته هيء ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائيڪ ضرور ڪندا. جتي هجو آباد هجو الله حافظ.